ہر حالی، کوانک کھلو یا سوتے الہان، مندہ بگردم بلنگور، بلیم بلیدہ یا کلکور، بال گتر گم پنجگورا، ورکو پاتا شادی کور، پسینیا چا اورماڑا دشت منی کوڈان منی، کوہ زیدیں کوہکا، شمے برمشے توار، مراگ شنگو تالان برمش، جارچین کدی ہوا ہے۔ نامان بارو عربان تو کا ہمیں نام ہستن گو خمیس، اسد، انچے نام ہستن کے جہش بدوان تو کا بعضے نام انچے ہستن گو، اسد شیر آگوشا موشن شیر محمد آگوشا اسد، نو ہمیں پیما بعضے نامی ہستے ہیں عربانی تہا ما نوگا نبشتہ بکنام صدانی صاحبہ انچے نام درکے کہ زب و برانی نام ہم کاربان دو بلے چونکہ عربی ہاں جو ہما پٹانا آہبرائے وشت کلام اللہ وانا گائے آئی ازاد یہ گائے بلے عربی کا نگائے تو آئی وائی دست پات چوک تھا نو یہ وڑ و بیتے نو ما بائدیں کہ وطی زبان ہے ما رہبند صاحبہ برے ہر چیز دے کہ بے رہبندی صاحبہ روتے ہیں اجبا سو مند نبی و ہمیں مردم کے مارا ہمیں چیزہ گشن کے ما بلوچی زبان حزمت کو تھا بلے ہر یک میں واجکاری کہ وطی وڑا نوشتہ کا آوتی نوشتہ کا وات وانت کا دگری وانتشنا کا جمع ہمیں مردم کے ہمیں گپان جنا ہمیں کتابیں نوشتہ کو تھا تو ہر یک کی کتاب اگوان تو بچہ دگے وڑا آیا تو بلے واجہ سید ہاشم یہ رہبند کتاباں تو بچار درو یکیں وڑا آیا گوڑا بزن کے راہ ہمیشہ مادن شہداد ہمیشہ مردم چیا ہوتی سراگار بکن تو رنگ راہاں برو وہ یہ باروا ما ہمیں دزبندی کنے کہ واجہ ہاشمی رہبندہ بوانا سرپد ببا وہ ہمیں رہبندہ برو سلامت بات ہے گوڑا تو بچار کے زبان دیم روی چون بھی نو ای گپ سرا ما کسا زور نہ دیں کسی اگر دوست نہ بھی رہبند ما آرا زور آرت نہ کنے ما ہمیں راہ روگا اچھی میں راہ کہتے گوں ما آرا گندر جولاں کی آوشت کنے سلامت بات ہے درود درحبا تروجنے سرچم کے کلن بیلو باز کا وجالی جمعہ زامرانی صاحب باز جونے کسانے گوشتان کی 5 منٹ ہی میں گوش داشت برال ہاو یہ چیز ہم دیما حد کا انو زبان اور رہبند کتاب نبی ست وجہ ابراہیم عابد صاحبہ آگوشیت کے سید ظہور شاہ رہبند دے تہا زوئی مان نہیں وحدی کے اوتی نام آگو زوئی نبی ستا کے نام اما لفظاں بیتنے پرچے کے نام عربی اگر لفظی نامی اما نامہ لکھ کے گنجائش ہستے یکی ویش اور دومی آگوشی کے فیہ نظرتا و خیہ نظرتا یہ ہم نظرتا سین نظرتا نا سی مقصد میں سلیمانی غالباً اما گالوارا بیسا آئیے ہمیں مثال لاتا ہے کہ یہ ہستے ہیں ہودا اور ڈالی نظرتا ہودا ڈاڑا پر ڈاڑا ڈی زرتا وادے کے ڈاڑا ڈالا چی نوشتہ کنک بھی اور زالا چی زال گوشک بھی جندے لوگ بانو گوشک بیتے ہیں آہنگو اور زالا نبی سک بیتے ہیں دیکھے خیو فی آئیے یہ دات کہتا ہے کہ بلوچانی تو کہ خیو فی آستے ہیں شو بالفرض محال مننا کے جوانے مننا کے من دوز بو شو میں دے مہم میری کنے کہ آگ وشگائیں کہ ماں جو ہوت کنی کہ میں تاکہ پوٹھو شو سر ہم دیں بھی دیں آگ وشگات کے افڑی چونکا اخا سکا لگت افڑی اخا اوشی بلوچی لفظاں کارمرز کنا وہ سیدہ پرچہ کشتا گا ہوتی راہ بندر دا نو ادا مچارہ کے واقعی واجہ راستو کشی اوشی کے تو نامہ بدل بکنے آئیے نام معنی ہی بدل بیتے ہیں چونکہ قدیر قافا چی نبی سک بیتے ہیں کشی کافا چی نبیتے ہیں
نو منزانی باب تو شما چی گوشه مخیر میشه کاری شما دیما ایری کنی و شما یک گپ هم جوانه تا نتیجه گا باز جوانی گپ پتنا. سلامت بات ہے قدر جان. دیگه گپ پیشن که ہمیں کتاب کے ای واجہاں نوشتہ کتن ہمیں کتاب کے سید ظہور شاہ ہاشمی راہ بندتا نوشتہ کتن تو شان دیم بکنو بوان کجام جانتے رو شرط را. درود و درحبات و سلام رجن سرچمگے منی مڑاداریں برات و آتن گوہارا. من شمع کاستر عبدالواحد وداریگ شمع حزمتا ساڑی ہوں و منی دیم پا دیمن اندوکیں واجہ برجان بلوچ. درود و درحبات و دراہی و نیکیں واہگ پوتی سرجم بلوچ راجا کے تھگنیا ہرچ حمد و دمگیا جہمنین دنت وشو وجدلو وجنام بات. واجہ برجان مرچی واجہ استاد علی جمعہ زامرانی واجہ قدیر واحد کے مرچی یک بونگپی سرا گپائے تھا کہ ابراہیم عابد یک کتابی اسی کے نوشتہ کو تھی وہ یک گپے آخ یا اوف ہمیں گپانی سرا کہ ما اے بائدیں دوازدہیں آپ اور بیوا منی آیالا واجہ قدیر واحد ہمیں گوشک لوٹ گایا. شما یہ بابت اچھی گوشے ان شما گوشے کے مول مراد ہے کہ واجہ ابراہیم عابد گوشے کہ اوف و آخ کے گوشنتے گوڑا بزا ایشانی بنتوار میں گوڑا ہا ہمیں دابا نا اور ظاہر ہے آپ کے ایک اپا کانگیں گوڑا ہمیں بنتوار آئی گوڑا آتمن علمہ آستے ہیں نا بلے اولا ایک اپا میں گشینک لوٹا کہ مردمانی حیالا رد سرپدی پشت مکپی کہ بنوک کی یا بنو پگرو حیال او سستائے لہذا ماں یک بزاں اما عربی لفظاں کا بکشاں راسخ العقیدائیں پکائیں بزاں مسلمان مذہبی مردمیاں مان منتاؤ ہوں ماں جندر مذہبی مردمیاں وہ مذہب سر ماں نوگری او مر ساک باز دومی گا پشنے نیک آئیں ہوتی ہمیں گا پکے اوفو یا آخ یا افڑی واجہ قدیر واحد یا گپی تر بگوشاں بعض سرپدیں وہ بلوچی زبان ایک جہدکاری بلاہیں جہد کرنے زبان ادبا پا وہ ہمارا ریڈیو ایف ایم ابھی ادا تربتے گا بلاہیں نام ہی واجہ ابراہیم عابد کتاب ہمیں حوالہ دے گی نو درور دے گی میں ایک وشک لوٹا اے بونگا پہ سارا کہ بیچا تائی چاگرد کجام ہے تو کجام چاگرد زندگوازی نے بیچا ہما ایردست تو نزور و چمداری چاگرد دیتی اودا کے چوکلو کوانزگیں اودا ماتا قرآن وانگا عشقن گئیں عربیہ عربی تو کا او آئیے برات گوہار کسانی کے وانگ آیا اولا دوما آوتی سبکا سکا وانا تو اے ہمیں فیا و ہمیں خیا عشقن گئیں ہمیں نونو اسی گوشا کپگیں اشیا کہ اے آبتاش سالے بھی یا مستر بھی اسی مجگے تو کا اے آبار نندارینک بیتا کہ اوف و خیش عشق تنو یہ چاگر دیتا نا نہیں آگا آ ٹوکری وا گوشی اوف یا آخ گوڑا اے تی زبان بنتوار نیا بلکہ تی مجگا میتگیں ہما کہرو کشے گالا کہ ایردستو چمداری ترا لاچار کو تگو تی مجگا نندی تگو اور بدل شما داتگن تے یہ بیزان تی زبان بنتوار نیا تی بدلتوار ہاں کہ تی مجگا نادی نگ بیتگو نی ای ابراہوں مردم وطیگا در نظر بگیری کہ من چونے چاگر دیئے تو کا زندگوازین گیا دا ننو کیا منا ہر چیز و لبد و گال درآمدے منی مجگا ننداری نگ بائے گے نادی نگ بائے گے یہ حساب آگا ایک چک کیا افڑی یا کہ او اوف یا اخ بلے ایشان دگے حبر دگے گال بیاری مردو نا بچا اے ما ہمیں گپا کنی بعض سنگت گوشی کہ ما اے دوازدہیں حباں بزیر ہے دی میں توار بندگا وجہ بعض مردم ہمیں گوشن کہ ما بنتوارا کے نوشتہ بے کنی اور بدل توارا پرچا نوشتہ کتنا کنی تو نہیں گوشی مرگ گرے پا دام گر اگنا برو سودام گر تو ہما کارا بکا تو بچا تراچے ہما زبانہ کے دیم روی کتا ہما آچی کتا
हमान को रही आड़ो जंजाल हंसते उड़ा हमा हाँ बेचारो वता गिशे न आजाब शर्राती सवास पिशे सारा जहां का वता गिशे नहीं तो बेचार वती गिशे ने के वारो पैम और राहबंद ऐसा के आदगे जुबाना बेचार अरबिया बेचार ऐसा अंग्रेजिया बेचार आ जुबाना बेचार आया बुनतवार बदलतवार हा अगर हंसते उड़ चतोरे को था या आहावती स्याहग आरता कोड़ा कोजाम गालवारिश जोरता पर ताओ ना आहा जाने ना आ लिसानियत रहबंदा जाने ना बुनतवारा जाने बस तरह एक दिल होल्ले हा हमें एरदस्ती और चमदारी एक छानी गी मनजान कया जाता इसी आतरा तो जने दोल पेरता रहे के ई मनी द्वास दे आबा मंग गोट्टा टिल्लू कना नहीं गोट्टा तो टिल्लू कने बोले तो गोश्त बचा अंचो कया गो मन डॉक्टर नागमाना मुझे उसे आब तवारे आंधे का नहीं आब जारप तवारे आंधे का नहीं तिकरा तवारे जिंद नी तो ये शक्ला चूं पेजदारे तिकरा के गैन जिंद नी तो चुतो गैना कारे आगा कारे ये सरजोरा गोड़ा बिचा तो हमा जुबाना के हमा ये हक या ये राज बैग वड़ पैम हमा कानूद रहबंदा तो बिजीरो बनी ब्यारे ना अगर तो सदी सद हमा कानूद रहबंदा बिजीर द्वाज ने आबानी गवती कर ब्यारे घोड़ा घोड़ा तो जुबाना भटका घोड़ा बलूची है दस्ता भड्डा बेजा आया बोगो तोप वतीगी परचे घोड़ा तर चू तर तो चू मगो खुदा खैर बिका वो खुदा खैर बिका तो बाद खया हमा दाबा बगोश वो शय अंचु शय हा अरबी तो का माना नहीं बड़ा बगो शेख बड़ा शेख बिका लफ्जा वो हमें दाबा हानी मर्दीनी नामी ए हान शय मुरीदो हानी किस्सा और तो बगो शेख मुरीदो खानी किस्सा बड़ा तो इसे इदा बगो और जा काय बेवक्त की मा ती बले गप्पे देम गे वाजा कदीर गोशगाया के आगा मा ऐसा अरबी पैमा मौशे अरबी माना टगली गोरनी माचे बोशे पूरा हमें गप सभा दस्तियरी को विचार गए ना हमें गप सभा दस्तियरी बस गौती सर्टिफिकेट कोर्स पेश गाली को था ना कि माँ ये द्वाज ने आबा हमें आतरा दीरे कि मारा अरबी गाला नी बिसात मट मदी नी तो मना बगो सभा दस्तियरी इंच की कुर्बानी दे या अरब दानिश्वरी हाँ जाक सभा दस्तियरी कहीं ये इंचके जो दे पम्मारा कुता इच्छो गमवार हमें दाबा ये कारा हर चीज का आइए अंजाम हमें भी ना नी ऐसे गोड़तावती लफ्जा गालानु बलूचिया गोड़ता मगो तूफानियत का बगो तूफानत का बगो गम मका बागा मरो गोड़ता चो बगोश दे में तवार बंदा होती वेलमनी शाहीगें गुप्तारा हवल डाहीगें जीर तो मरकबे राहीगें तो जीर मनी 10 हत्ता मना इकरार वती 9 हत्ता वशत के यकरंदे पदा दीवान भ्रमशिता मर्दारे गुजदारों को में वाजे गुले गुजदारों कंत के मर्ची मा जोत कुत के जुबान और स्याह गो रहबंद सरा गप्पो बावस्ते बिकने बले ये गप्पो बावस चुश के सोशलिस्तान तो कहा पमिश का मा आवदजी नजा और तो पदा एक जगह को तो शुमा रहम ओश कुनाए दाके शुमा हम चीजिया पोह सर पद बेबे दाकी शुमे तो कहा हम यकशर रहबंदिया शुमा बेजाने आइए तकनीका आइए तर्जा बिजाने मर्दा राह दीवाना पशमा हम क्रोच शेंगो तालान कंत मैं प्रोड्यूसर जलील अहमद बलोच वांकी मोजानी सरा में तवारा सर कराने की जिम्मेवारी गोनंत मैं मरुची की तकनीकी को मक्कार या मैं पैनल ऑपरेटर जावेद साले बलोच में रंगा में इंजीनियरिंग मैनेजर नुसरतुल्ला बलोच तो सरजमिया ही प्रोग्रामानी निगरानी हमीद शाकिर बलोच है चुशके माँ मरुची की तारीख शुमार बोशे मरुची की तारीख 16 जनवरी 2022 साल तो रोज मरुची लस मोकल यकशंबे है इस्लामी माह जमादी सानी मरुची 2004 से हिजरी अंशु के दीवाने तो का माँ जोहत करें कि शुमारा बड़े बड़े किस्सा हो बड़े बड़े गप हम बूशेंगो शुमारा बावस्त हम इश्कनाने जोहत करें कि सोशलिस्तान हम नजारे नो आउदे मर्दमानी के मारा गोशदार सोशल मीडिया तो का चूंकि यूट्यूब चैनल ला के कदीर वाहिद यूट्यूब चैनल ला माउद चैनल के जोड़ कुता हड़दा तक आउदा हम मारा गोशदारा बिजाम म्याउस्तमानी तक आ चुके मजा हो रहे दुबैया या मजा हो रहे
مشکتا یا انگو رانگرو کے مارا گوش دانا کشو کر رہا یا میں استمانی تکا گوڑا آہنی ناما آہنی تاور بندہ ہم آوار کنگے جو دا کنے چو دو دے پدا مروچی ایک رندے پدا ہم اتکا اکبر اوارانی پیرندر نندو کن مروچی آئیا پاما چی آورتا بیائی دلگوشی کنے. السلام علیکم درود صدر باتت منی پلن چارو کو گوش دارو کان اللہ شمرا مدام وشو سلامت کن تو امروز بہاران پکن منی دوان کی مدام شما وشو وش دل باتت اللہ شمرا مدام وش سلامت پکن شما یوٹیوب چینل من باز دوست دارین باز چاری منا باز وبو آگم پر شما یوٹیوب چینل چارگا منا باز دوست پسند بیت اللہ شمرا مدام وشو ثابت سلامت پکن منی برات گوار پیتمات منی پر میرے سلام اکبر اوارم پیرندر والا درستان سربنت برسن منی ایک فرماش سوتے سبزل سامگی توارا جیا منا چارے روے دانا منی ہوش برے دلارا داگو دے پما میارے عالما ملاو نقشی کا گدا جنی گنو کی منیا عشق گنو سارے نوا سار کے بے بمبر جاؤ نوا آپیس تیری مرد نوا چیا منا چارے روے مردار وشت کے گوشہ اکرندے پدا شمارا دیوان برام شتاحب ابراہیم دیوان چا ریڈیو تو ربطہ چی شنگو تالان بیت میڈیا میں 584 کلو ہرز سرا میں بازیں گلیں گوشدار ہوگا کہ مارا گوانکی موجانی سرا جوست گے رگا ہاں یک کلوہیت کا نوری رون کی ہے آنوشتہ کند کہ سر اینی اپڈیٹ اباؤٹ HPT جوسا کی سٹیشن مپدا متھی گوشین طرح مگر طرح ہمیں گپا گوشین ڈے آفٹر ٹومارو وی ہیو ٹو گوئنگ آن ایئر انشاءاللہ تو انگریزی میں جس کو تھا پوش کا منترا انگریزی پر سب کو تو آگے گمام رداری کریں گے ہم لکھ منتوار ہمیں رنگت دیکھیں میں گلیں گوشداروں کے گوشی کے مارا دام بورد شو میں دروگاں یقیناً دروگے سر ہم گفت جنہیں کہ دروگ یک عرابیں آسرے چونکہ میں گلیں گوشداروں کے نام نوشتہ نہ کوتا ہے چھوڑے دروگ ای دروگا کیسے شو مارا چیچو رد دیئے اور چونہ گوشند کے دروگے یک دروگے آسر وچو نہ عرابیں اور گوشند یک میتگی یا یک بچک کی عادتت کے آئی مدام دروگ بس یک روچی جنگلا آوتی اما پسانی چاری نگاہت کہ اناگتا درچ کیے سرا لیکپ او ککارا لگیت کہ گرکیت کا بیائے کے منی مدد تا بکنیت اور باز دیرا ککارو زاری یا رن وحدے کے بازار مردمہ اے توار کے اشکو تگا تو اما بچے کے نیمگا تچانا شوتن پا گرکی جنگے واسطہ درستا لٹ ہم گونت وحدے کے مردم کو لٹا ہت کا امی بچے کے کہہ رہا کہ سر بوتن تا بچک کا اندگا لگیت کہ من مسکرہ کتا او چرائیے ای عملہ بازار مردم سخ نارضا بوتن او آتر شوتن قدرت خدا یک روچی حقیقت تا گرکیت بچک کا وسکت کے ککار بکنا ککارے کوت گرکیت کا بیائے منی مرتب بکنے گرکیت کا بیائے منی مرتب بکنے کسا یہ گا باور ہم نبوتا میں آیان کوت کے پیسرے وڑا مسکرہ کن تو ماروا مارا چھیوا کنت پمش کا کس پر آئیے کمک کا ہم نیت او گر کا آئیارا در پر کو تو کوشت گپے کس سے جنگے مقصد مول مرادیش ہیں کہ دروگے آسر چونا حرابیں جی آؤ جی بالکل دروگے حاصر سکیں حرابیں دروگے حاصر ہم حرابیں دروگے بندگم حرابیں اسلامی نقطۂ نگاہ تچارے میں گندے کہ اللہ تبارک و تعالیٰ گوشی کے دروگ بندوق اللہ پیغمبر ہوشتا کہ دروگ بندوق اب تاد ودی کشو کر رہے لوگانا ہم سوچتے ہیں اور جوہد بکنے کہ دروگا چی ود برکے ودی چاہ کردے مردمہ ہم برکھیں لے نمارا کائن سوشلستان ہے تاہا کہ او دمرکے کلو راہی کے نگین بانوکین سنگینی گوہر شما مسکین چو دود پدا چوتی تب پدا دراج بر رہے پیغامی راہی کتا نوشتگان کی شادمان باتیں گوشن کے آدھیں کا چارے وطا گندے کتاب چارے دگنیا گندے کتاب ایو کی امراہند امانگ گوشن ریڈیو گوش دارے کلے جانا بجکارے منی حیال کتاب نہ بلکہ نہ ریڈیو ایو کی امراہند تو وحدے کتاب دیما کنے وانے ایو کا من
آ مردمانی نام آسانے کہ آزمانک گدار نوشتکار شیر و بعض دیگه نوشتان ترا دست کپن بلے وحدے تو ریڈیو گوش دارے گوڑا ترا سرکماش ڈائریکٹر کارمستر جارچین گوشندہ شاعر ڈیوٹی افیسر و انجینئر نقدکار نوشتکار ہزارہ نہ بلکہ نہ لکاں گوشدارو پجکارے توری آ ترا پجا میارند بلے تو آہانا پجکارے نامے کہیں کجے نندو کہیں چکار کند اکن کتاب دے کنے دیگا ایچ کار کوت نہ کنے بلے ریڈیو یک انچین در وسیلے کہ لوگی یک کنڈ یا ہیرن اور ایرے بکا بکولے انگریزانیا ترا ہیچ ڈسٹرب نہ کنت جیو تو وتی دور سے کارنگو دل جنیا ہم کود کنے چوشکے ناشتہ جوڑ کنا کنور کنگ گودے استری کنگو گودے شودگ یا گودے دوچا گو لوگے روپک ایران شودگ توری ترون نان پچگا بروئے ار جاگہ تئی امراہیں تو میں پولیں ریڈیو زندگ بات شما ہم سلامت بات ہے آمین سم آمین ای شما برل سوشل سانت کی خبر ہے شما مسکین کہ تمہارا سوشل میڈیا ہم گوش دارے اور دیم ترام تی کلوہیت کا دوشی کہ سلام سر مرچی من دیگا میسج دیم ندیاں پامیش کا ہواری بیکاں اور لالا جاپانے گا پانی پسہا یوٹیوب چارگا پد دیاں تنی باتی مانگتا یوٹیوب نہ چارتا جی یوٹیوب بیچار گروپ ہمارا پسہا بیکاں تعمیر رنگا ہمارا یاد کا مانو کی سنگینی کو ہر چا افسرا نازش لک منتوار انور چاہیروں کا ماگما ہمرا داری کن آنی چ دشتا گما ہمرا داری کن او امی رنگا سلیمہ جی سلیمہ ہم چ دشتا مارا فون کو تو میں گما ہمرا داری کن گاہت بلے دیوان گوشی نایا گن اور ماگوشن کے ڈے آفٹر ٹو مارو یہ مرچی نم باندا انشاءاللہ میں تاوار شمے گوشانی نادر بیتے شمے کولانی کو دلے جوہلان کی منتوارا مروچی کا سا ٹیلیفون نہ کوتا میں ٹیلیفون نمبر ہم پیش نمبر بلے نوہ تو پاسا متی گوڈی سیم سرا سربوانے کوڑا میں کوشش زیبداری پر بندی نے ہوگا پتہ کہیں گوش ما اللہ وال کنے بلوچا گشتا کہ زہمے ٹپ روت بلے زبان ٹپ نہ روت راستی گشتا تچکی گشتا او چونا گوشن کے نوشیں دران یا شگان و پگانے زیم کے بیتیں آ مدام تازگین تو ترا کدینی چپوتے ہیں ریشا آ نہ روتے ہیں زہمے ٹپ درا بیت بلے زبان داتگین ٹپ مدام ہستے آئیے طور نہ کی ہم ہستیں تو محسوسی گنے چونا گوشن کے بخیلی مہری اجبر نام و ننگ نیارت او پاویش کا گوشن کے نام و عزت لوٹے دستاں پچکن مال بدے زر بدے کہ نام کشے میر بے وحدے کے نامدار بوتے زر وط کہتے ہیں بلو چہرہ گوشتا کہ ذرہ بدے کہ میر بے زر پاس بیت گوامے دانکا مال لوٹیں چشمہ چے اجازت دلگوش کنے ای جوانے زیبدارے پر بندہ پتہ کائیں گوش مال احوال کنے گے جوہدہ کنے دیم تیرے روچا وطی کستر قدیر واحد و میں مروچی کی پینل آپریٹر جاوید سالے اور امی رنگو امی دعوی میں انجینئرنگ مینیجر نصرت اللہ بلوچ و پروگرام نے نگرانی حمید شاکرہ تا دیم تری پروگرام محبیدیت زندگ میں دوار گندگ میں اللہ گنجی رحمتانی باوٹ پاتے ہیں